اسلام عليڪم مان آهيان بشير اوهان ڏسي رهيا آهيو اسان جو يوٽيوب چينل بشير لغاري آفيشل جي دوستو جيڪڏهن اسان جي چينل کي اوهان سبسڪرائب ناهي ڪيو ته سبسڪرائب ڪري وٺو پوء ٿا ڪيون ويڊيو شروع جي دوستو هن ٽائيم مون سان گڏ منهنجو جيڪو سئوٽ ويٺل آهي زبردست هي ڏسي سگهو ٿا تان انهي کان ڪجهه پڇداسين تي ڪيئن آيو آ ڪيئن ويٺو آ ڪهڙا حال آهن سئوٽ؟ حال ڀلا آهن. خوش آهين ٺيڪ ٺاڪ؟ طبيعت صحيح ٿي؟ طبيعت ٺيڪ مزي. هاڻي ڇا ٿو ڪرين دا؟ بس اتاق تي ويٺي آهون. اتاق تي ويٺو آهين؟ ها. ها موبائل فون اٿي ڪون؟ ها اٿي آهي. آهي؟ ها آهي. ڏيکار ها. هي آ. ادا دوستو ان وٽ موبائل فون به آهي هي ڏسي سگهو ٿا ادا ڇا ٻڌو آهين؟ ممتاز مولائي. ممتاز مولائي جا ڪلام ٻڌو آهين؟ ها. ڪهڙا ٻڌين ٿو ڪلام؟ اهو ڪارو وڳو سبائي ويو وا، جاني کان ڪئي ٿي جدائي، مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي، اهو درزي ٻڌائي ويو وا، ڪارو وڳو سبائي ويو وا. واه واه مان ممتاز مولائي جو معنيٰ تون پرستار آهين ها؟ ها. ڪلام ٻڌين ٿو ممتاز مولائي جا ها؟ پڙهائي ٻڙهائي ڇڏي ڏني ٿي ها؟ ها بس. عشق ۾ پڙهائي وئي ها؟ ها. واه ڙي واه. ادا هي لائي وٺي آيو اڙي ڪاٿون وٺي آيو آهين؟ لالي کان. لالي کان گهڻي ۾؟ پنجين ۾. اسان کي به کراء نه. پنجين ۾ جا ڪي کان. يار ائين نه ڪر ٻيلي اسان کي کوا ائين نه ڪر ٻيلي ها کوا نه. نه. ڇو؟ يار پڪو آهي ها لائي نٿو کرائي سوٽ. نه ها. ها يار پڪو آهي لائي به نٿو ڏي ها. پڪا آهي. وڏو پڪو ها. ها. يار وڏو پڪو آ همراهه. هاڻي ادا ڪاڏي هلون پاڻ؟ هاڻي ڪماند تي. ڪماند تي ڪماند کرائيندين؟ ها. کڻيندين؟ ها. اڙي واه پوء هلون؟ هل. ٺيڪ آ هلون ٿا پوء ڪمند تي. جي دوستو اسان هن ٽائيم وڃي رهيا آهيون ڪمند تي اتي جيڪو آ ته ڪمند کائينداسي وڃي اوهان کي ڏسنداسي ڏيکارينداسي ڪمند تي. جيڪو ڪمند اسان جي ڳوٺ جي اڳيئون جيڪا ڪٽائي ٿي رهي آهي اتي هلون ٿا پوء اوهان کي ڏيکاريون ٿا دوستن کي ڪمند جي ڪٽائي. سئوٽ جيڪو آهي منهنجي اڳيئون وڃي ٿو مان پويئون جيڪو اچان ٿو اوهان جي انهي جي پويئون ويڊيو ڪندو هي ڏسي سگهو ٿا اڳيئون جيڪو اوهان کي ڪمند نظر ۾ اچي رهيو آهي اتي وڃي رهيا آهيون هاڻي ڪمند کڻڻ ويندا پيا آهيون. هي ڏسي سگهو ٿا سائين ٻهراڙي جو ماحول خوبصورت هي ڏسي سگهو ٿا زبردست راڌل آهن فصل. ماشاء الله هي ڏسي سگهو ٿا زبردست هاڻي ڪمند تي وڃي رهيا آهيون اتي به جيڪو اوهان کي ڏيکارينداسي دوستن کي ڪٽائي ٿي رهي آهي ڪمند جي اتان کڻڻ وڃون ٿا ڪمند هي سئوٽ منهنجي اڳيان آهي ماشاء الله هيڏو به اوهان کي ڪمند ۾ نظر ۾ اچي رهيو هوندو ته هي به راڌل آهي هيڏي هي زبردست. هن ٽائيم پهچي ويو آهيان ڪمند تي، هتي ڇيلي هلي رهي آهي، ڏسي سگهو ٿا هي همراهه ڇلي ٿو ڪمند. وڃ ٿا کڻي آ سئوٽ، هل هل. هي ادا کڻڻ وڃي ٿو ڪمند، کڻي آ کڻي آ. ڪهڙو کنيو ٿي ڏيکار نه اڻي جو ها کی حال ہے ہوشیار ہوشیار تين تون سنا ڪيئن لاڳو پائين مستيا ۾ ڪمان ڇلين پيو ها مزو هي مزو ڏاڍو آ واه ڙي واه هي ڪمند ڇلي رهيو آهي هتي هي ڏسي سگهو ٿا هيڏو هي به ڇلي ٿا ڇيلي ٿي رهي آ هلدا تون ڇل ها ته هي اٿوي همراهه هٿ هلا هين ها ائين ٺيڪ آ تون ها وي تون ادا ڪر ڇيلي ڪر توکي ڊسٽرب نٿا ڪيون. بي تي ڪپي رهيو آ ڪماند هي ڏسي سگهو ٿا زبردست ها ائين ڇڪ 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 زور لا ڇڪ. آڙ هيڏي آ هيڏي آ هيڏو هي همراهه بيٺل آ هيڏي آ هيڏي آ هيڏي آ ادا هيڏي آ هي ڏسي سگهو ٿا ادا اهڙي مزدوري ڏکي آ هتي ڪمند جي جيڪو آ ڇلڻ هي همراهه هتي پريشان لڳو پيو آ ڇڪڻ ۾. ها ته تون وڏا واندو وڏو ڪم ٿو ڪرين. ڪم؟ ڇڪوائي وٺ نه يار انهي سان ڇڪوائي وٺ همراهه ڇڪي نٿو سگهي ڪمند. هيڏي آ. هيڏي آ. او رملي. هيڏي آ هيڏي آ. نالو ٻڌاء. ڇا جو نالو ٻڌايان؟ نالو تنهنجو ڇا آهي؟ منهنجو نالو رحمت علي آهي. رحمت علي. رحمت هجئي رب جي، وسئي وڏ ڦڙو مينهن. ڏٺي توکي ٿيا گهڻا ڏينهن. ادا تنهنجو نالو سئوٽ؟ مان گونگو آهيان. گونگو آهين؟ هل ڇڪ ڇڪ. توکي ڪم آندي نٿو ڪڍجي يار. جھل ڀيڻا. ادا هي ڪبوترن جو شوقين به آهي هي همراهه. ادا هيڏي آ ڀڄي ڪاڏي ٿو يار اهو ڀڄي ويو. هيڏهون هي مال چرائي رهيا آهن انهي منجهه ڪمند منجهه ڏسي سگهو ٿا هيڏهون هي. ادا تون وڃ نه کڻي آ ڪمان. اي اتئون کڻڻ ويو آ ڪمند. ڇڪ زور لا زور لا زور لا ڇڪ يار تون ختم آ. ٽوڪو کڻي آ ٽوڪو. ٽوڪي سان ڪٽينس. ڪيئن آ خاصو آ خراب؟ ڏيکار ها. ها يار. ادا هي چانهه کڻي آيو مزدورن جي لاء هي ڏسي سگهو ٿا همراهه هتي پيارڻ. هي ادا همراهه جيڪو آ چانهه کڻي آيو آ مزدورن جي لاء. نالو ڇا ٿي ادا؟ وزير. وزير واه ڙي واه وزير. ڪماند ادا تنهنجو آ؟ ها. ها گهڻا ايڪڙ ٿي؟ 2 ايڪڙ. 2 ايڪڙ. هي چون ٿا وڻ ويڙهي وٺي وئي آ ڪماند کي اسان ڇلي نٿا سگهون. وڻ ويڙهي ۾ ڪونهي ائين مذاق ڪن ٿا اها جيڪا وڻ ويڙهي ڪونهي ائين نه وڻ ويڙهي ڪونهي دا هي ان جو پٽ ٿا سدا اڙي هيڏي تڪ نالو ڇا ٿي؟ راشد. نالو ٻڌا دا. راشد کان. ٻڌا نالو ٻڌا. راشد. راشد. اڙي واه راشد. چانهه پيئن ٿا هتي هي همراهه. اسان کي ادا صلاح ئي ڪونهي. اڙي ها يار چانهه پي. ها چانهه پي هاڻ. پنهنجي لڳي پيا توکي ياري ۾ چانهه ڇڪي ڇڪي ٿڪجي پيا. نه ڪيو نه ڪام اهڙو. چانهه ادا پيئن ٿا پيئن. ها هتي هي سائين مزدوري ڪري رهيو آهي زور جي. ها ائين. سائين ڪم ٿو ڪري همراهه وڏو اوکو آ سائين هتي ڪمند جو ڪم هي ڏسي سگهو ٿا زبردست ڏسو ٿا. هي ڏسي سگهو ٿا سائين. هي سائين هتي ويٺا آهيون هي ويٺو ٿي سئوٽ مارو لالا ادھر ڏيس ائين اهو ٿي لالا مان کڻي آيو نه يار وڃ نه کڻي آ نه ها کڻي ايندم کڻي آ نه ڪڏهن وڃ ڳولي آ ڳولي آ وڃ ڏسي آ ڏسي آ ڪا ڇڙي ڏسي آ ته پوء هلون گهر. اهو اٿئي ادا مزدور جيڪو ڪمند جي اهو چيڪ ڇلي رهيو آهي ته ڪٽائي ڪري رهيو آهي محنت ڪا سائين انهي کي تڙ جو ٽائيم به ڪونهي جو تڙ ڪري. نالو ڇا ٿي؟ اجمل. اجمل سڄو ڏينهن ڪم اهو ڪندو ها؟ ڪم اهو ڪندو آهيان. ڪمندرو. ڪمندرو. بس ساڄو آ اوکو؟ ها؟ ساڄو آ ڪمند جو ڪم يا اوکو؟ جو ڪر جيرڻ جيترو ٽائيم ناهي. جيرڻ تڙ ڪرڻ جيترو چوندا ٽائيم ڪونهي هتي ڀلا ڪمند ۾ لڳو پيو آ سڄو ڏينهن ها هي ڏسي سگهو ٿا پگهر ها سياري جي موسم ۾ پگهر ها وڏي ڳالهه آ نه واهه سائين واهه ٻيو ڪم بس اهو. ڳنڍا ٻنڌيندا آهيون شام جو بس گهر. معنيٰ تڙ ڪرڻ جيترو ٽائيم ڪونهي. واهه سائين اهي سائين محنت ڪش مزدور آهن جنھن جي ڪري اسان کائون پيا اهي ڪمائن پيا سائين اهي وڏي محنت ٿيندي آهي هتي ڪمند جي ڪٽائي ڪرڻ وري ٻاڌي وري ٽرالي تي لوڊ ڪرڻ وڏي ڳالهه آهي سائين هتي ڪمند سان ڪم بس ائين سمجھ وڏو خراب ڪم آهي هي ڏسي سگهو ٿا حالت همراهه جي ٻيو پگهار ڏسوس پگهار تمام وڏو پگهار آ ها واهه سائين واهه بس ٺيڪ آ تون ڪم ڪر ٺيڪ آ انهي کي ڊسٽرب نٿا ڪيون پنهنجو ڪم ڪري. تو اسان آياسي ڪمند تي اتي اوهان کي ڏيکاريوسي توهان ڏٺو ته ڪمند جي ڪيڏي اوکي مزدوري آ جيڪي مزدوري تي ڪري رهيا ڪمند جي مزدوري تمام سائين وڏي اوکي آ هاڻي جيڪو آ ته مان ۽ منهنجو سئوٽ هي ڪمند جو ڳنو ڏسي سگهو ٿا کنيون گهر وڃون ٿا هاڻي کنيوسي اتئون هاڻي ڏيندا وي اسان کي اجازت وري ملداسي ڪنهن نيڪسٽ ويڊيو ۾ تب تب ڪي ليي خدا حافظ هٿ هلا سئوٽ ها ائين خدا حافظ چئو خدا حافظ خدا حافظ. ها.